اصغر نے ماں۔ اے ساری سٹیج الحمدللہ حضور دے عشاقان دے نال بھری پئی ہے۔ تساں سامݨے وی سارے آخر تک کریم آقا دے غلام ٻیٹھو۔ میکوں تھوڑی دل کوں تکلیف تھئی، امدے پئے ہاسے ایندے نال نا، جیڑھے ویلے ساݙے محبت کرݨ والے دا رستہ بݨیندے امدے نا، او ساوے کپڑے والے ہک بزرگ ٻیٹھن، ذرا انہیں کوں دھکے شکے لڳن۔ میں معافی چاہنداں، تساں حضور دی محفل وچ آئے ٻیٹھے وے، اے سپیکر دے پچھوں ٻیٹھن۔ اللہ تعالیٰ تہاݙے جذبے سلامت رکھے۔ اچھا دوستو، کیونکہ اے ڳالھ تھیندی پئی ہے کریم آقا دے عشق دی، تے اے تذکرے نبیل یوسف قادری صاحب بس کریندے ہن، ول حضرت علامہ صاحب آہدے ہن، ٻیا ہک کلام سݨو۔ یقین ڄاݨو، جیڑھے رحمت للعالمین دا ذکر پاک ہے نا، ایندے نال رڄ نہیں تھیندا کدے۔ اور اساں ختم تھی ویسوں، نسلاں بدل ویسن، لیکن کریم آقا دا ذکر دی رونق ایویں رہسی۔ ایندے وچ شک کوئی نہیں۔ اور بہت سارے لوگ ایسے ہن حضور دے صحابہ کرام دے وچوں، 1,24,000 کم و بیش اصحاب پاک دے وچوں کچھ لوگ تاں ایسے وی ہن ڈھیر سارے، جیڑھے صرف چہرہ مصطفیٰ کوں ݙیکھ تے ہی اسلام قبول۔ اڄ تہاکوں ہک عشق دی ڳالھ ݙساں، شاید تساں ایں ڳالھ غور ہی نہ کیتا ہوسی کہ نماز تے فرض تھئی شب معراج دے موقع تے، اوں کولوں پہلے کیا عبادت ہے؟ اصحاب پاک جو آہندے ہن سرکار دی بارگاہ دے وچ، نماز تے شب معراج وچ حکم تھیا، چہرہ مصطفیٰ تکݨ ہی صرف عبادت۔ الیوم بصر حدید وے ہر وقت یار دے۔ اے ہا صحابہ کرام دا عمل، ایہا ہی عبادت ہے۔ دوستو، بہت سارے اصحاب پاک جنہیں وچوں ہک بہت شانے والے صحابی ہن حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ۔ اور اے ݙساں تہاکوں، میری ڳالھ 15-20 منٹ کیونکہ ہوسی، اوندے بعد میں اجازت چاہساں۔ توجہ نال سݨدے ٻیٹھے وے، عشق دی ڳالھ ہے۔ اور میں تہاکوں پہلے آکھے، عاشق دا چہرہ ݙیکھ تے میکوں اپݨے بیڈ وچ آ۔ کریم آقا دے فضائل پاک ہوون، خصائل پاک ہوون یا آپ دے شمائل پاک ہوون۔ فضائل تے آپ دی عظمت، مقام مصطفیٰ۔ اور قرآن پاک آپ دی فضیلت تے بھریا پئے، علماء موجود ہیں۔ اور خصائل پاک، آپ دی سیرت پاک، وہ بھی الحمدللہ قرآن پاک، احادیث دے باب، ائمہ کرام، اصحاب پاک، تابعین، تبع تابعین، مفسرین، مجتہدین، مجددین، محدثین، اور یقین ڄاݨو، کائنات دے وچ ایسی ہستی پیدا نہیں تھئی۔ شمائل آکھدن حلیہ مبارک، آپ دے حسن کوں، آپ دے چہرے، آپ دے پورے سر مبارک کوں رکھ کے آپ دے قدمین تک احادیث دے باب ہن۔ ائمہ کرام نے باب لکھن صرف آپ دے حسن مبارک دے اتے، آپ دے شمائل مبارک دے اتے باب لکھ۔ کائنات وچ ایسی ہستی کوئی نہیں ہوئی جیندے صرف حلیے تے بھی باب لکھے ڳئے ہو۔ ام معبد ہووے، حضرت حسان بن ثابت ہوون، بہت سارے اصحاب پاک ہوون، اور ائمہ کرام نے باب لکھے، اور بہت سارے صحابہ۔ حضرت عبداللہ بن سلام دی ڳالھ تھیندی پئی ہے، حضرت یوسف علیہ السلام دی اولاد وچوں ہن۔ یہودیاں نے سکھا کے بھیجے عالم ہن کہ ونڄو مباحثے the challenge کرو مسلمانیں دے نبی کوں۔ مذاکرے the challenge کیتے نے ہیں نیت دے نال۔ یہودیاں نے سکھا کے بھیجے کہ انہیں دا خیال ہا کہ اپݨے علم دے بل بوتے تے، یہودی دا بہت وݙا عالم ہن، معاذ اللہ سرکار کوں لاجواب کر ݙیسن، ہیں توقع نال ٻیٹھن تے۔ مذاکرہ تھی ڳیا۔ حضرت عبداللہ بن سلام نے جیڑھے ویلے چہرہ مصطفیٰ دی، چہرہ والضحیٰ دی صرف زیارت کیتی، حالی گفتگو کوئی شے نہ تھئی، کوئی مذاکرہ نہ تھیا، کوئی بحث و مباحثہ نہ تھیا، ہک لفظ ٻولے بغیر آکھیوں نے لا الہ الا اللہ محمد۔ یہودیاں تک خبر پہنچی۔ بابا تیں تاں یہودیت دی نک کٹوا ݙتی ہے، ہوں کول چنڳا مذاکرے تے ونڄے ہی نہ ہا۔ کوئی شے ٻولو ہا، گفتگو تھیوے ہا، مذاکرہ کرو ہا، تے قائل تھی ونڄو ہا تے کلمہ بے شک بھر گھنو ہا۔ لیکن اے کیا ہے جو صرف بغیر چپ کیتے مذاکرے دی دعوت ݙے کے بغیر چپ کیتے کلمہ چا بھرے وے؟ ول جݙاں حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ جواب ݙتا، انہیں آکھے ڳالھ اے ہے کہ جیڑھے ویلے سرکار دا چہرہ سامݨے آئے، میکوں اے پتہ لڳے کہ اے سوہݨے چہرے والا جھوٹا نہیں۔ اے ہے میݙے کریم آقا دے صرف حسن مصطفیٰ کوں، چہرہ انور کوں ݙیکھ کے لوگوں نے اسلام